Salam alaikum الخوت اليوم ان شاء الله on va créer واحد l'application React.js اللي غادي تابلي لينا واحد الويب سيرفيس اللي سميتو random user. هاد الويب سيرفيس يغوتورني لينا des informations aléatoires sur des utilisateurs. D'accord? Ok. Bon, اول حاجه غنبداو بها هي la création ديال l'application React.js. C'est facile, donc avec npx create react app سميوها random user. ok. donc npx دابا غادي يوجد لنا l'environnement ديال الترافاي ديالنا، غادي تيليشارجي لنا لي ديبوندونس اللي محتاجينهم باش نبداو ديريكتومون الخدمه في اون ابليكاسيون ان سكيليت ديال l'application React.js تيكون موجود. داكوغ. سينون هو هذا ويب سيرفيس ديالنا. نمشيو للدوكيومونطاسيون. نمشيو لهاو تو يوز اي هذا هو لو ليان ديال l'API REST. Donc là, comme vous voyez, cliquez على le lien de l'API REST. Là, il y a des résultats. Par exemple, le résultat d'un utilisateur qui est une femme, اسميتها Isabella Kissner, l'adresse ديالها هي هذه, l'email. D'accord. Et du coup, comme vous voyez ici, c'est pas très lisible à des informations. Donc نقدروا نستعملوا واحد l'extension اللي كاينه جوجل كروم اللي سميتها ARC. ARC API REST. اللي هو هذا. D'accord. Ok. Normalement, vous allez commencer par télécharger. Après, vous mettez lancer l'application. On met lancer l'application. Et on va coller le lien de l'API REST avec la méthode get. On va mettre en simple. Normalement, il doit nous retourner des résultats. Je pense que c'est bon. Là, c'est plus lisible. D'accord. Par exemple, un utilisateur masculin avec le nom Jack Johnson et les autres informations. On a un seul résultat. Par exemple, on peut dire résultat par résultat. Ouais. Plutôt. Results. Et là, normalement, on doit nous retourner 100 résultats.
dans 100 utilisateurs avec leur information. دونك حنا غادي نخدمو بواحد لابليكاسيون رياكت جي اس اللي غادي تعيط لنا على هاد الويب سيرفيس اللي هو كيردينا من بعد دي زانفورماسيون بالفورمات جيزون. فورمات جيزون هي هادي كوم فو لا فوايي ايسي، وحنا كنشدو هاد لي زانفورماسيون في فورمات جيزون وكنخدمو بهم داكشي اللي بغينا. داكوغ، ويمكن لينا ناخدو نقدروا ناخدو باغ اكزومبل غير لي زانفورماسيون اللي محتاجينهم حنا، ماشي بالضروره ناخدو تو لي زانفورماسيون ديال الويب سيرفيس. داكوغ، دونك نرجعو l'application React. Elle est toujours en train d'être créée. Ça prend un peu de temps. Remember all remember you. Ça c'est Bryan Adams. Please forgive me. Bon, normalement, comme l'API reste machine dialna, donc on peut faire que la méthode, ou plutôt le verbe HTTP, pardon. Je vais vous montrer. Là, ça va. Come on. Ouais, نقدروا نديرو غير le verbe get. Donc on peut juste consulter les informations, les résultats. On peut pas par exemple utiliser les autres verbes du protocole HTTP, d'accord? Donc pour information post, c'est pour modifier, c'est plutôt pour créer un nouveau objet. Put, c'est pour modifier un objet existant. Et delete, c'est pour supprimer. Donc du coup, comme l'API reste méchidiana, donc on peut que consulter. Si c'était notre web service, donc on peut dérouler des modifications. Ok, on peut manipuler. Inch'Allah, un autre tutoriel. Donc on va créer une application, plutôt une application, comment dire, comme Java Spring Boot, là تكون في البارtie serveur, donc là تكون هي l'API REST, ou une application React.js اللي غتكون هي الكليون، و غنقدروا ان شاء الله نديرو هاد لي كات، نخدمو بهاد لي كات verbs ديال protocol HTTP. d'accord. Mais bon, دابا الساعة نديرو ان اكزامبل. درتي اذا زعما نجحتي دير هاد البروميير اكزامبل، دونك داكشي اللي تيجي من بعد تيبقى غير شويه la pratique ou c'est bon, vous allez bien maîtriser tout le concept. D'accord. Oh, il est en train de télécharger. Connexion ثقيله الليله ما عرفتش مالها. ديجا 12 على الليل. Normalement,
شكون كان باقي عاقل شحال هادي؟ جو بونس شحال هادي سيتي بلوتو ايامات الموديم، ملي تيكون فين كان الموديم، داك الموديم اللي كيتخشى ديريكتومون، موديم بورطابل. كتوصل ديك 11 12 الليل نهار الجمعة ولا السبت، كتلقى كونيكسيون ثقيلة بجد. تعرف كلشي مكونيكتي. Bon, on va attendre un petit peu. Sur avancer en chaîne la vidéo, avancer en chaîne après l'installation. Normalement, je pense pas de logiciel que j'utilise pour comment dire, pour faire l'enregistrement, quand dire pause, mais je pense pas. Je pense pas, mais bon. Donc, tu vois, je parle de donner chaîne le caméra de la vidéo, ok? Je crois que ça n'a pas assez mal. Yes, c'est bon, d'abord ça la création de l'application React. عرفتو شنو كيتسنى؟ j'ai l'impression que كترنا عليه شوية l'ordinateur. Donc bon, pour démarrer comment dire, l'application React, c'est de la commande npm start. J'ai l'impression que PC il rame vraiment. Allez, de npm start. Ah ouais, on peut pas mettre npm start ici central de l'application ديالنا اللي شنو سميناها قبل random user. Donc on نديرو cd random user et on va mettre npm start pour démarrer l'application React. Il va démarrer normalement le port 3000 sur localhost.
بس كيعاني دابا خصنا رديماري ولا شي حاجه. مي بون دابا وصلنا للنص ديال لا فيديو دونك جو با ماريتي ايسي. تصبروا معايا في هاد لا فيديو داكور. دونك نورمالمون غادي ديمارا في لوكال هوست 3000 داكور اللي هي هادي. اوكي دونك دابا باش نكريو لابليكاسيون ديالنا ولا نبداو لو كود ديالنا. بون غادي نرجعو le putain ça m'énerve quand ça devient long comme ça m'énerve vraiment. cd random user et on va ouvrir Visual Code في البروجي ديالنا. دونك هذا غير نحيدوه وغيبقى هذا اللي فيه البروجي ديالنا. اوكي دونك اول حاجه غادي نمشيو للسورس ونكريو واحد الكومبوزون اللي غنسميوه background JS. Donc c'est un composant React. أول حاجة غنديروها في un composant React هي import React from React. D'accord. On va créer la classe ديالنا اللي سميتها background extends react dot components. Allez. Components. Et on va exporter le composant diagonal. Export default background. علاش اسمها فيه والو يمكن نو بلوتو على هادي بوتيتر باسكو سي ديفولت. اوكي that's so cool. donc اول حاجه غنبداو بها هي نكريو notre constructeur. D'accord, on va appeler super il كان شي élément ولا شي composant parent. après غادي نكريو notre state هي بحال une variable في React.js. donc كاين state وكاين des props c'est comme des, comment dire ça, c'est comme des statiques variables les قارين Java. donc c'est comme des statiques variables, des variables qui se mettent durant l'exécution du programme. Et les states c'est des variables qui se mettent في traitement ديالنا. d'accord. bon this point state نسميوها pictures غنعطيوها comme ça. d'accord.
بعدا نحلو التيرمينال باش نشوفو واش كومبيلاسيون غادا مزيان. نمتر npm start. دونك دابا درنا شي حاجه زعما في لافيشاج ديالنا. كنشوفو غير لا كومبيلاسيون ديال هادشي اللي كتبناه واش مزيان. نورمالمون compiled successfully دونك كلشي مزيان هاد الساعه. داكور. تاني حاجه غنديروها غادي نعيطو لواحد الميثود اللي داخل في اللايف سايكل ديال ان كومبوزون رياكت جي اس اللي سميتها component will mount. component will mount ça veut dire on va exécuter le traitement ou le code اللي وسط هاد l'application avant من الكرياسيون ديال لو كومبوزون. دونك تنقولوا اكزيكوتيو هاد الكود اللي عندنا وسط الميثود من بعد نكريو الكومبوزون ديالنا. داكور. بون دونك اول حاجه شنو غنديرو فيتش. كنا في ليكول تنقولو فيتش يفتش تنقولك فتش. دونك دابا باش غنديرو هنا غادي نديرو فيتش. دونك غنفتشو غنديرو فيتش على لو ليان ديال لابي ريست اللي هو هذا. دونك غنديرو فيتش وغادي ناخدو par exemple les 450 premiers résultats. دونك هنا تنقولو l'application تاعنا تمشي لهاد لابي وتاخد 450 ريزولت الاولانيه. داكوغ. دونك ابخي اش غنديرو بوين دن. هنا غنشدو هاد الريزولتا و غادي نردوها كومون دير غادي نابليكو عليها. دابا نورمالمون ملي غادي نعيطو على هاد الويب سيرفيس غادي يردنا دي ريزولتا. داكوغ. هاد لي ريزولتا غادي غيكونوا بال كومون دير بالفورما جيزون. دونك دي زوبجي جيزون. داكوغ. دونك باش لابليكاسيون ديالنا تقدر تقرا هاد دي زوبجي خصنا نطبقوا واحد ميثود اللي سميتها جيزون. دونك غنديرو ريزولت دوت جيزون ومن بعد دونك هاد لي زوبجي غنقدروا ناكسيدو لهم بحال كنقولوا دابا كنقولوا البروغرام ديالنا هاد لي ريزولتا اللي جايين راهم بجيزون. داكوغ. اوكي. après donc après غنشدو هاد لي ريزولتا وغادي ناخدو من شاك ريزولتا l'image ديال l'utilisateur. D'accord. Donc on va mettre data
Et après, on va mettre let, on va déclarer واحد الفاريابل اسمها pictures. نديرو data point results point map. Donc là-dessus c'est du JavaScript, plutôt c'est pas du React, mais après normalement il a quand il est React.js ce qu'on s'appelle sur JavaScript. C'est du JavaScript du ES6, d'accord, c'est la version de JavaScript. Donc la map كتشدينا واحد tableau, un tableau d'objets وكنقدروا نخدموا داك الطابلو دابا. دونك باش نفهم لكم اكثر، دونك مشينا لابي ريست جبنا دي ريزولتا فورمات جيسون، وهاد لي ريزولتا اللي هما عباره عن ان طابلو غنشدوهم وغناخدو داكشي اللي بغينا منه، مغاديش ناخدو الطابلو كامل. دونك ماب كتعاوننا باش نديرو هاد القضيه، داكوغ. دونك بيك هي شاك ريزولتا، دونك بحال اون بوكل فور، غير هي سي بلو فاسيل. دونك بوكل فور كنقولو باغ اكزومبل من for i est égal à 0 jusqu'à la fin ديال لو طابلو، غنشدو كل اليمون غادي نخدموه بوحدو. دونك سي باغي، دونك شاك اليمون غنسميوه بيك، داكوغ. Et après, on va mettre return return donc chaque résultat غناخدو منو l'élément اللي بغينا. هنا مغاديش تكون قضية زوينة، كنخدمو في ARC. Sound. Donc chaque résultat غنمشيو l'image ديالو picture غناخدو medium. دونك غنمشيو لهنا pic point picture point medium. متأكدش من واحد القضية دابا انا هنا، مي بون غادي نشوفوها. نورمالمون jusqu'à maintenant c'est correct. Bon,
دونك من بعد غنمشيو لديك الفاريابل ديالنا الاولانيه اللي سميتها pictures this set state نعطيو سميتها pictures بون باش متلفوش غنسميو هادي image داكوغ غنعطيوها image دونك picture هي هاد الاولانيه ديالنا هي هاد state هي الفاريابل ديال لو كومبوزون اللي هي global غنعطيوها هاد image داكوغ و ابخي غنعيطو على فونكسيون render اللي غادي تريتورني لينا this one state one pictures je pense normalement خصنا نحطو وسط ان ديف باش قضية الدوزية هاديك اوكي غنمشيو l'app .js notre point d'entrée notre composant parent غنحيدو هادشي كامل غادي نعيطو notre composant qu'on vient de créer اللي سميتو background ok vous voyez ici il était importé automatiquement هو هذا ممكن كاين واحد الواغنين تيقول لك هذا ما بقى هذا ما دير به اوكي دونك نورمالمون سي بون نمشيو نشوفو هنا دونك ماشي هو هادشي اللي خصو يتافيشا نرجعو للكود ديالنا نحيدو هاد البيك picture is not defined نورمالمون القضية ماشي فيهاش مشكل this بون عارفين كاين مشكل بون نشوفو هنا ميديوم ممكن ناخدو بلوتو هذا ناخدو هاد ليليمون اول حاجه كيعرض لينا غير اليمون واحد
شوفوا كاين شي مشكل هنا في لو ليان. نورمالمون لو ليان فيه مشكل ديجا، حنا كيردينا غير اليمون واحد. ريزولتس بلوتو اول حاجه، حيت لي زيليمون سميتهم ريزولتس كوم فو فويي، سي با ريزولتا افيك اس. دونك اول حاجه هنا غنشوفو نلقاو ردينا 450 اليمون. دونك هي اول حاجه غادي نقادوها. داكور، دونك هنا فو فويي غادي يرد لينا لي شومان ديال لي زيماج كاملين 450 ايماج، مي حنا بغينا دي زيماج. دونك المشكل فاش كان هنا كان انه خصنا نردو اون ايماج. بون 12 ساعه الليله الدراري عرفتو راني، مي بون هادشي لا يجيبوه عليا كوميم. مي بون راه فو سا سي لو ديفلوبمون، خصك تغلط وتعاود تفكر وبحال هكا تاناليزي باش تلقى لا سوليسيون. سينو تلقى كل حاجه ديريكتومون موجوده ما عمرك ما غتعلم. اوكي، دونك ليماج نعطيوها السورس ديالها هي هادي، وغادي نعطيو قالك شنو هما لي واغنين. قالك كيوردز. دونك هاد كيوردز بوحدها خلاوش من بعد نديرو الت التيرناتيف نسميوه بون راندوم image user. D'accord. Yes, donc au moins دابا عندنا لي زيماج كاملين هنا. دونك نورمالمون عندنا هنا 450 ايماج. Mais on va changer le CSS ديالها، نديرو style. Style display yes, come on. اوكي، دونك هما هادو. دونك حنا اش درنا دابا؟ عندنا اون ابليكاسيون رياكت جي اس كتمشي لواحد لابي ريست اللي فيه واحد لي زانفورماسيون، فيه بزاف دي زانفورماسيون. فيه باغ اكزومبل شاك اوتيليزاتور، وهاد لي اوتيليزاتور هاد التصاور عندنا لي زانفورماسيون عليه كاملين، سميه، كنيه. دوكو خدنا غير لي زانفورماسيون اللي باغيين. دونك حنا شكون باغيين في هاد اكزومبل؟ غير لي زيماج، دونك شديناهم وحطيناهم هنا. داكوغ، اوكي. دونك ساليت هاد لا فيديو، جيسبر انها كانت مفيده. دونك اليوم عرفنا كومون نمشيو نعيطو على دي زانفورماسيون اون ابليكاسيون في ان ابي ريست، اي ناخدو داكشي اللي بغينا. دونك كيما قدرنا نديرو هاد القضيه، راه تقدروا ديروها نتوما في اي ابي ريست. تمشيو غير تاخدو les informations les souvent تيكونوا une format JSON et تمانيبيلوهم كيما بغيتو في l'application React.js ديالكم. داكور. Bon, je compte sur vos likes, vos partages et vos questions. Abonnez-vous à la chaîne également. Et peace.
Allez, bye bye.